لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، عليه صلاة الله. لا إله إلا الله. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله وخاتم الأنبياء والمرسلين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. بلوچ قوم و بلوچ راج و بلوچستان ءِ سوسنین و سولین بچاں و ہاتونیں گرانازیں مات و گہار۔ گوں اللہ ءِ فضل و مہربانیاں مئے و شمئے دیوان سورہ فاتحہ ءِ بنگپ ءِ سرا شروع بوتہ و بنگیج بوتہ۔ لہتے بنگیجی گپ ما گوستگیں دیوان ءِ تہا شمئے خدمت ءَ عرض کرتگ و دگہ لہتے گپ انشاءاللہ ہنو من شمئے خدمت ءَ عرض کناں۔ در ادا وا شما اے ہبر وتی ذہن و دلانی تہا داشت کہ قرآن کریم ءِ خلاصہ و آئی بنزہ و بنیاد سورہ فاتحہ اِنت۔ اشی وتی دل ءَ بدار۔ قرآن کریم ءِ بنیاد و بنزہ سورہ فاتحہ اِنت۔ یعنی اللہ ءِ اے 30 جزیں کلام، اے تمام ءِ تمام ہمے مبارکیں سورت ءِ حکم و شرائط و فرمانانی تلپچ و تالان کنوک، جاہے کہ نہ زانتگاں آیانا گیشینوک، جاہے کہ تالان تولاں نزاروک، پہ نتیجہ و پہ توما سر کنوک قرآن۔ و قرآن ہما کتابے کہ آئی بنیاد علم ءِ سرا اِنت۔ و قرآن ہما کتابے کہ آئی تہا ہر مفیدین و کارآمدیں زانگی، وانگی و دربرگی چیزانی چمگ و سرچمگ قرآن کریم ءِ تہا موجود اِنت۔ نوں سورہ فاتحہ ءِ معاملہ ءَ بچار۔ سورہ فاتحہ ءِ کہ نام الحمدللہ رب العالمین ہم است۔ قرآن کریم ءِ اولی و بنگیجی سورت۔ انقدر اہم اِنت سورہ فاتحہ کہ بازیں واجہانی ہمے خیال و ہمے قول اِنت کہ سورہ فاتحہ دو با نازل بوتہ۔ یک با مکہ مکرمہ ءَ و یک بری مدینہ شریف۔ مزنی اندازہ چہ ادا بجاں، ابی ابن کعب رضی اللہ عنہ، دگہ یک صحابی ءِ ہم انچو قصہ است انت۔ آ دگہ صحابی ءِ قصہ ای پیمیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد ءَ تشریف فرمایا تو ای صحابی ءَ آتک و نماز شروع کو۔ ای نماز ءِ تہا ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشرا توار کو، فلانی، اشی جواب نہ دات، چیا کہ نماز ءَ ات۔ و حقیقت ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے رعایت بوتا امت تہا، چہ اللہ طرفا اے رعایت و اے اجازت بوتا کہ کسے نمازیائیں یا کجام یک فارغ و ہورک نشتگیں حالتی تہا ایں، وقتی کہ رسول آرا توار کن، آ فوراً بروت وترا پیش بکن رسول دربار۔ ادا اے صحابی نماز آیت، لیکن شاید تنی وقتی اے آیت و اے حکم آئی ذہن تہا نیاتکتا یا نازل نبوتتا۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم کہ نشتہ تو اے نماز آیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایشی توار اے نیا، البتہ وتا زوتر فارغ کو، چونکہ عام ہیل و عادتانی روچاں آہت رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا وتی حاضری پیش کو، لبیک یا رسول اللہ، اے اللہ رسول، من تئی دربارا وتی خدمتا حاضر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا سرپد کنگے خاطرا فرمان کو کہ زاناں تو منی توار نیشکت کہ من ترا اولا توار آیتوں تو آ دمانا نیاہتے و رندا پیداگے؟ شی عرض کو یا رسول اللہ، من نماز وانگا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم ہما آیت ہم آرا گوش دارائینت کہ زاناں تو اے آیت نیشکتا۔ یا ایھا الذین آمنوا استجیبوا للہ والرسول اذا دعاکم لما یحییکم۔ و ایمان واہنداں، اللہ و اللہ رسول جواب بدے، جی ہاں بگوشے، وقتی کہ شمارا توار بیت۔ گڑا اے صحابہ جلیل رسول اللہ صلی اللہ علیہ وسلم گڑا ای دست و درود بو، گپتی دستا و گڑا شت کہ چہ مسجد درے، بلے ہمے ٹیمبا کہ دست گپت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے صحابی را گوشت کہ من ترا مرچی قرآن کریم مسترین و ڈلگترین و زنڈترین سورتا ترا یاد دیاں۔ حالانکہ سورہ فاتحہ مردمان یاد ہے۔ نماز تہ وانگی یک مبارکیں چند آیت انت۔ بلے پدا ہم یک چیزے اہمیت پدر کنگ و پاش کنگ و ظاہر کنگ خاطر آ چیزے اصلی وجود ہم برے برے مردمان پیش دارگ کنگ۔ سورہ فاتحہ مثلا۔ نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے صحابی ءَ را گوشت کہ چہ مسجد درآیگ ءَ پیسر من ترا قرآن کریم ءِ مستریں آیت ءَ گوشاں۔ رسول اللہ سک شر گوش۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دگہ چیزے آرا نہ گوشت، بلے ہمے پیم ہبر کنان تا مسجد دروازگ ءِ دپا کہ رستاں، صحابی عرض کو کہ یا رسول اللہ، تو منا چوشیں ہبر گوشتگ۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما کو، آ مستریں سورت، سورہ فاتحہ ایں کہ شما ہر یک نمازی تہا وانیت۔ و دومی حضرت ابی ابن کعب رضی اللہ عنہ قصہ بعینہ ہمے پہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا فرما کہ من ترا قرآن ءِ ڈلگتر و مستر و زنڈتر و اہمتریں سورت ءَ ترا یاد دے۔ آئی عرض کو کہ یا رسول اللہ، گڑا منا یاد بدے۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم الحمد شریف کہ ترا یاد دے۔ ادا سورہ فاتحہ بچار کہ اول نوشتہی حالت ءَ کہ قرآن پاک ءَ ما شما پچ کنیں، اول بسم اللہ الرحمن الرحیم ءَ گپتیں۔ در اصل اے ہبر کہ بسم اللہ قرآن کریم ءِ یک آیتے، آئی تہا شکے نیست، لیکن ادا سورہ فاتحہ ءِ تہا بسم اللہ، اے سورہ فاتحہ ءِ بہرے یا نہ، اے بابت ءَ علماء کرام ءِ خبر یک نہ انت۔ بلے اگر کسے نماز ءِ تہا بسم اللہ ءَ گوں سکیں توارے وانی، گوں آہستہ وانی، تی پرشی ہم پر نماز ءِ تہا وانگ بہ بی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ یعنی باسم اللہ۔ باسم اللہ ءِ معنی ہم باز کائیں۔ چہ آیاں یک معنی ہمیش کہ من گوں اللہ ءِ نام ءَ گاماں چست کنگ ءُ اے میدان ءَ پیدا۔ کجام یک کارے کہ بہ بی، بے بسم اللہ کارانی تہا دور کنگ بے برکت۔ چونکہ شیطان انسان ءِ کش ءَ گون یک پہ۔ آئی مال ءِ تہا بے برکتی، آئی جان ءِ تہا بے برکتی، آئی اولادانی تہا بے برکتی، شیطان ءِ کوشش ہے۔ بسم اللہ ءَ کہ مسلمان وانی، گڑا شیطان ءِ راہ بستہ و مسلمان ءِ راہ پچ۔ شروع بی چہ ہمودا کہ بسم اللہ الرحمن الرحیم، یعنی من ہرچ کارے کہ کناں، من آ کارا گوں اللہ ءِ نام ءِ برکت و آئی زور ءِ پشت و بنیاد ءِ سرا اے کارا۔ و پدا بسم اللہ تعالی لفظ کائنت گوں الرحمن الرحیم، سورہ فاتحہ تہا پدا کائنت گوں الرحمن الرحیم۔ معنی دوئیں جاگہ یکے، لفظانی معنی یکے۔ باز مہربان و بے اندازہ رحم کرت۔ اے دوئیں جملہ ہمے اندازہ ہے کہ ہر یک انسانے ءَ را گوں اللہ رب العزت ءَ یک قسمے نزدیکی دینت۔ الرحمن، ادا اللہ رب العزت رحم گواروکیں ذاتے پہ دوست و دشمن، پہ ہما بزگ و بے وارثیں فلسطینی یا آئینی پیمیں دگہ بزگیں مردم ہر کہ بی، آئی واسطہ ہم رحمان و آئی قاتل واسطہ ہم رحمان ہے۔ اے دنیا ءِ معاملہ ہے، پرواہ نہیں۔ بلے قیامت روچ کہ بی، اودا گڑا اللہ ذات فقط رحیم ہے۔ رحیم معنی چہ کافراں سندوک و ایوکا مسلمانانی سرا رحم گوارو۔ مسلسل، دمان پہ دمان، قطرہ پہ قطرہ رحم و کرم گوارو۔ ادا چہ الحمد شریف ءَ پیسرتر ما شما اے سورت ءَ وانیں۔ اے سورت ءِ وانگ لازمی ہے۔ قرآن کریم ءِ حصہ ہست، آیت ءِ حصہ ہست، اگہ ادا نہ دگہ جاہے ہست۔ بلے چہ قرآن ءَ در نہ انت۔ ادا مردم ءِ نیت ہم ہمش کہ اے اللہ، من اے کارا شروع کناں خاص پہ تئی مدد و کمک، پہ تئی پشت و زورا۔ تو مرچی مئے شمئے دیوان ءِ وقت و فرصت ہمدا آسر بوت۔ انشاءاللہ العزیز دیمتر ءِ دیوان و مجلس ءِ تہا مئے شمئے خبر چد و دیم انشاءاللہ دیما روان باں۔ گوں ہمے امید و دعایا کہ اللہ رب العزت اے دمان و قطرہاں چہ من چہ شما قبول کنات و دنیا و آخرت ءِ امن و امان و عافیت و سرخ روئی مئے شمئے کلانی و امت مسلمہ ءِ نصیب بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔